اسلام عليڪم ناظرين بي ڪي بلوچ آفيشل سان گڏ مان آهيان اياز حسين اڄ سنڌ جي هڪ ٻهراڙي علائقي ۾ آيا آهيون سامهون جيڪو چاچو ٻڪريون پيو چاري اچو ته ان سان ڳالهه ٻولهه ڪيون مهرباني. السلام عليڪم چاچا. السلام عليڪم چاچا. السلام عليڪم السلام عليڪم. بابا السلام عليڪم. ها. هي ٻڪريون توهان جون آهن؟ نه ادا هن ۾ ٻه ٻڪريون منهنجون آهن. ٻڪريون توهان جون آهن ٻه؟ ڪهڙيون ٻڪريون توهان جون آهن؟ هڪڙي ڳاڙهي هڪڙي اڇي. هڪڙي ڳاڙهي ۽ هڪڙي اڇي. هنن کي ڇا کارائيندا آهيو؟ هي ڇا کائينديون آهن؟ ڪهڙي ڳاڙهي يا اڇي؟ مڙئي ڳاڙهي ٻڌايو ڳاڙهي کي ڇا ڏيندا آهيو؟ ڳاڙهي کي گاهه. ۽ اڇي کي ڇا ڏيندا آهيو وري؟ اڇي به گاهه کائيندي آهي. صحيح آهي صحيح آهي. هنن کي ڪاٿي واڙيندا آهيو؟ ڪهڙي ڳاڙهي کي اڇي کي؟ اڇي کي ٻڌايو. واڙ ۾ واڙيندا آهيون. ۽ وري ڳاڙهي کي؟ ڳاڙهي کي به واڙ ۾. واڙ ۾. اڇا اڇا. چاچا هنن کي تڙ ڪيئن ڪرائيندا آهيو ڇا سان ڪرائيندا آهيو؟ ڪهڙي ڳاڙهي کي اڇي کي؟ بابا ڳاڙهي کي ٻڌايو. پاڻي سان. ۽ اڇي کي؟ اڇي کي به پاڻي سان. پاڻي ٻئي يعني پاڻي سان صحيح آهي صحيح آهي. چاچا هي کير ڪيترو ڏيندا آهن؟ ڪهڙي ڳاڙهي يا اڇي؟ اڇي ٻڌايو. ڏيڍ ڪلو. ۽ ڳاڙهي واري؟ اهو به اوترو ئي ڏيندي آهي. پوء چاچا اها ڳالهه ساڳي نه آهي؟ ڳاڙهي ۽ اڇي ۾ ڪهڙو فرق آهي وري ٻڌاء نه تون فرق ڇا آهي؟ فرق آهي ني. ڪهڙو فرق آهي ٻڌاء؟ ڳاڙهي ڳاڙهي آ اڇي اڇي آ. اهو ته ڪلر جو فرق آ نه توهان مان توهان کان پڇان ٿو کاڌي ۾ يا مثال کير ۾ ڪو فرق ڇا آهي؟ فرق آهي ني ڳاڙهي ڳاڙهي آ اڇي اڇي آ. بيوقوف آ تون ته چريو آ. جي ناظرين جي ناظرين هن کي ڏٺو هي ٻهراڙي جو آهي هن کي عقل صفا ڪونهي هي ڏسو هي اڙي ڇڏ چريو آهيان. هي هن کي عقل به ڪونهي. هي ٻڪراڙ ته واقعي ڇڏ هن کي. هي ٻڪراڙ ته واقعي آهي پر هن کي عقل ڪجهه به ناهي. چپ ڪر چپ ڪر هي ڪم.